शायरा دا بدی کمالو شاعرہ دا بدی کمالو گنم چلم چینا چرت چنار ملوکا ڈبل تین چین پس پنجٹو لکا سکٹ خسی ڈبل تین چار ملوکا نن رکیب تا خپا ڈاگوی دائی نمبر دیزا قرار ملوکا سہر ماخام مکوا ذکر زجام مکوا کاری پسی خبری ہم دا امام مکوا کفر دے پیشا کنا دا سریام مکوا کفر دے پیشا کنا دا سریام مکوا دا انگارت خبری پورتا پبا مکوا چی اللہ ندر کری سوچ دا خدا مکوا دا سی فضل خبری ہم دا سیام مکوا دا سی فضل خبری ہم دا سیام مکوا پا سوشل میڈیا باندی دور زنام مکوا پا بازی سڑی بیخی سلام مکوا دا زنزانی قرارا فکر دا کام مکوا فکر دا کام مکوا